سلام دوستای عزیز، خوبین؟ جان جم جوره، بخیرین؟ امیدواریم که جور باشین، صحتمند باشین، کنار فامیل مهربان خو ده هر جای دنیا که هستین. دوستای عزیز، من هستم سیما احمدی، شمو ره ده ویدیو نو خوش آمدید میگیم. می‌خواستم آش سوزی آماده کنم دوستا، گفتم باش ریسپی امزی ره قد دوستای خو شیر کنم. دوستایم گفتد که ریسپی آش ره قد از مو شیر کو. امروز نه ویدیو از ما هسته، آش سوزی والا. اینجا مواد لازم شی قد دوستای خو بگیم. دو دانه پیاز کلان گرفتم ریزه شده. دیگه ای سوزی که استه گندنای، گشنیز، رایی، دیگه نیش پیاز میکسه. اینجا یک کوپ بلبلی گرفتم، یک کوپ لوبیا گرفتم، یک بسته آش گرفتم، 1 کیلو ماست گرفتم، دو دانه چکن کیوب گرفتم دوستا. چکن کیوب زیاد مزه‌دار نه آش ره. دیگه نمک قدر ضرورت گرفتم، یک قاشق مرچ سیاه، یک قاشق پودر ادرک، یک قاشق پودر سیره، دیگه قاشق ریزه، البته قاشق چایخوری، یک قاشق کلان که استه چیز پودر گشنیز، یک قاشق کلان مساله یخنی، یک قاشق کلان زرچوبه، روغن هم قدر ضرورت. اینال دوستا بسم الله کده شروع نی. یا تا آخر ویدیو قد از ما باشید. دم پیاز میدی تا پیاز ما خوب سرخ میشه. بسیار یک ریسپی آسان، ساده، زود آماده میشه. مال سوزی ره اضافه نی. دوستا اینالی سوزی ره سرخ نی. سوزی که خوب سرخ شد، بخیر دیگه چیزای شی اضافه نی. یک نمک شی ره امیال اندازم از خاطر که سوزی مو آو بکشه تا که زودتر آماده شنه. سوزی از ما تا حال سرخ نشده، 10 دقیقه دیگه میلی که سرخ شنه. سوزی هر قدر سرخ شد، آش شی هم مزه‌دار مایه. سوزی از ما اینال سرخ شده، مساله شی اندازی. ادرک سیر تازه نداشتیم دوستا ما ده خانه، پودر ادرک سیر استفاده کردم. مرچ سیاه شی از او بعد اندازی، رنگش را پوستی آلی. لوبیا قد بربلی یک لحظه که قد مساله و سوزی ترب شنه، تمام شی خوب گپ شنه، یک جای شنه، از او آو شی اضافه نی. آو شی هموقس اضافه نی دوستا که سنیاش خو سی کده چیقس آش دری، آش مقدر کمه، مطابق آش آو اندازی. آو آش از مو اینال آماده شده. اینال چکن کیوب ره اضافه. اینال سر دیگ ره بند ملی تا که آش از مو نرم شنه. دوستا، اینه آش از مو آماده شده. جای دوستای مو خالی، مو مبری نوش جان نی. دوستا، اینال مرچ سیاه بله شی اندازنم. هر کس خوشی شی، انداز کدم دل چی، نه کدم دل چی. از مو مادر جان مرچ سیاه خوش دره. دوستای عزیز، ای بود امروزنه ویدیو از مه. تا ویدیو دیگر خداوند یار نگهدار تمام شیم. دوستا، د امید حمایت بیشتر شمو هستم که قد مه همکاری کنین. دیگه لایک، سبسکرایب، کامنت از یاد شی نره. تا ویدیو دیگه خداوند یار و نگهدار تمام شیم.